مورو، خبر شامل ڪجي ٿي مورو سنڌ مان جتان سنڌي الطاف سومرو جي رپورٽ مطابق دادو جي رهواسي نوجوان ٽنڊو ڄام جي ناري سان حيدرآباد جي ڪورٽ ۾ پيار جو پرڻو ڪري ڇڏيو. مورو ۾ تحفظ جي لاء پريس ڪانفرنس ڪئي. تفصيل موجب دادو جي علائقي ٻاڙ شريف جي رهواسين سجاد علي ولد ڪانڊيرو خان ڪلهوڙو ٽنڊو ڄام جي رهواسي ناري اشنا ولد محمد اشفاق راجپوت سان حيدرآباد جي ڪورٽ ۾ پسند جو پرڻو ڪرڻ بعد ميڊيا سان ڳالهائيندي چيو آهي ته منهنجو سجاد علي ڪلهوڙو سان گذريل ٻن سالن کان موبائل فون تي رابطو هلندڙ هو. ڇوڪريء جي والدين پاران رشتي جي گهر ڪئي مگر ذاتي فرق ڄاڻائي منهنجي والدين کي رشتي کان انڪار ڪيو جنهن بعد آئون ٽن ڪپڙن ۾ گهران نڪري حيدرآباد جي ڪورٽ ۾ نڪاح ڪيو آهي. هاڻي منهنجا والدين منهنجي مڙس جي والدين مٿان ڪوڙا ڪيس داخل ڪرائڻ چاهين پيا ۽ موتمار ڌمڪيون ڏئي رهيا آهن. جوڙي پاران S S P Jamshoro ۽ S S P Dadu کان مطالبو ڪيو ته ڇوڪريء جي والدين کان تحفظ ڏنو وڃي ۽ اڄ کان بعد ڪو به ڪيس داخل ڪيو ويو ته ان کي ڪوڙو سمجهيو وڃي. کا نام محمد اشفاق هي ميري رهائش ٽنڊو جام ۾ هي. مين ني راضي خوشي سجاد سي نڪاح ڪيا مين ان سي محبت ڪرتي ٿي 2 سال سي همارا رابطه ٿا مين ني گهر والون سي بات ڪي ڪي انهون ني ڪها ڪي ڪاسٽ اشو مين نهين هو سڪتا انهون ني ميري ميرا رشته زبردستي ڪروا ديا اور اس ليي مين مجهي يي قدم اٺانا پڙا مين ني خوشي راضي سجاد سي نڪاح ڪيا هي اور مين چاهتي هون ڪي هم سڪون مين رهين گهر والي پريشان ڪرين ڪال ڪر ڪي ڀائي احمد ميري امي ميري مامو اور ڀي ڪئي لوگ هين جو ملي هوئي آپس مين مين چاهتي هون بس هم سڪون مين رهين اور ڪيا نام هي هم ني نڪاح ڪيا هي مين ني راضي خوشي نڪاح ڪيا هي بس مين چاهتي هون هم سڪون مين رهين مين گهر والون سي ڀي ملنا نهين چاهتي فون ڪيا پريشان ڪر رهي بار بار اب هم ني نڪاح ڪر ليا مين پريشان نا ڪرين. سجاد علي آ ڊسٽرڪٽ دادو وليج پاٽ شريف منهنجو اسنا سان ٻه سال جو ڪانٽيڪٽ هيو مان هن جي گهر وارن کي پنهنجي رشتي جي لاء آفر ڪئي هئي ۽ پنهنجا رشتيدار موڪليا بهرحال هنن چيو ته اسان ٻاهرين ڪاسٽ ۾ نه ڪندا آهيون پوء هن جو رشتو ڪٿي ٻئي هنڌ ڪن پيا ان حوالي سان مان حيدرآباد جي ڪورٽ ۾ جيڪو آهي پنهنجي راز ۽ خوشيء سان هن سان نڪاح ڪيو آهي براء مهرباني مان ايس ايس پي ڄامشورو کان اپيل ٿو ڪيان ته مون کي جيڪو آهي انصاف ڏنو وڃي.